الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة. هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن والمهيمن العزيز الجبار المتكبر. المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله العظيم. अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। बोलो बोलो जरा सलाम दा जवाब बुलंद आवाज ना दियो।
जेड़े साथी बाहर खड़े आ या अंदर आ जाओ तो या बराए मेहरबानी बाहर चले जाओ, मेहरबानी, जज़ाकुमुल्लाह खैर। आड़े साथी लड़े लड़े जे बैठे हैं ना, कट्ठे होके बैठो, मेहरबानी, जज़ाकल्लाह खैर।